جی ناظرین، جیویں کہ میل آرٹسٹ پریشان ہن، ایویں فیمیل آرٹسٹ وی انتہائی پریشان ہن، کیونکہ تھیٹر دی ٹائمنگ اتنی کوئی نہیں جس دی وجہ کر کے پبلک آ سکے۔ لوڈ شیڈنگ وی ہے، مہنگائی وی ہے، اور فنکار برادری ہمیشہ توں پریشان رہی ہے۔ اساں نال ہک فیمیل آرٹسٹ موجود ہے، اساں آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ کیا ڈیلی ویجز والے جیڑھے آرٹسٹ ہن ایں ٹائم، او کتنے کُ پریشان ہن، کیونکہ 2 گھنٹیاں the time صرف حکومت نے آرٹسٹاں کوں ݙتا ہے تھیٹر چلاوݨ واسطے، تاں کیا آکھسو ایں بارے چ؟ السلام علیکم۔ اے اتنا ٻہوں غلط کیتا ہویا نے ٹائم دے، نہ پبلک دی سمجھ آندی، آپس وچ مطلب لڑائیاں ہوندیاں، سمجھ نہیں آندی، بڑا انہاں نے غلط کیتا ہویا، ڈسٹرب کیتا ہے۔ انہاں کول ایہو ہے کہ پلیز، پلیز ساݙا ٹائم واپس آلو کر ݙیون، کیونکہ انہیں بڑی پریشانی ہوندی ہے۔ کم سے کم کتنے کُ ٹائم ہوݨا چاہیدا جیندے نال تھیٹر دے جیڑھے آرٹسٹ ہن، او اپݨے مطلب انٹرٹینمنٹ وی کر سکدے ہن اور مطلب ڈیلی ویجز والے جیڑھے آرٹسٹ ہن، انہاں دے گھر دا چولہا وی چل سکدا ہے؟ مطلب یہ تھوڑا گھنٹہ اوپر کر دیں، کیونکہ آپ دیکھیں 11:30 ہوتی ہے، وہ گانا بھی چل رہا ہوتا ہے، آگے بند کرا دیتے ہیں۔ کیونکہ آپ دیکھیں نا، جو ٹکٹ بھرتے ہیں وہ یہ تو نہیں کہتے نا ہمیں آدھا دکھا دو یا یہ کر دو، اس وجہ سے بہت مسئلہ ہوتا ہے۔ بہت شکریہ۔